فرما بردار امت یسوعی کرام، جناب بلال، جناب قمر، سرکار کمیل، سرکار عمار یاسر، سرکار حذیفہ یمانی، سرکار ابو ذر، سرکار جون، سرکار مالک اشتر، علی بادشاہ دے سونے نوکر دیا گلیاں نا ادنا جیا جارو کش ہون دی حیثیت نام، تمام لائق احترام علی والیاں نوں، تمام موالیان ولی حق نوں، تمام عاشقان امیر المومنین نوں، تمام عزاداران خداوند کربلا نوں، میں حکیم دی طرفوں جشن ظہور مسجود ملائکہ مبارک ہو اس حاضری دا اجر عظیم مولا اپنی شان دے مطابق عطا فرماؤ. الحمدللہ مولا زندگی دے، صحت دے، تندرستی دے اپنی امانت رکھے. پیر سجاد شاہ جی بخاری صاحب شماری والا، انہوں کا حکم سی تھوڑی زیارت ہو گئی، حکم کی تعمیر ہو گئی. تھوڑا جتنا میں سبق سنانا چاہتا ہوں، ایک تاجر، ایک نوکر اٹھویں تاجدار کا مولا دا سلام کرن آیا. مولا پاک فرمایا میری دعا نال تیرے مالک دا کرم ہے، تیریاں محتاجیاں مک گئیں، بڑے ڈھیر سارے تیرے بزنس نے، تیرا تجارتی سلسلہ ہے، میں رضا دا دل چاہندا ہے تو میرے نال تجارت کر. میرے نال بزنس کر. پیغام میرا یہ ہے کہ مولا نال تجارت صرف اس نہیں کی تھی جے کو ساڈے چ کرنا چاہے تے مولا لطافت عام ہے. اسی تسی بھی مولا نال کر سکتے. بادشاہ فرمایا دنیاوی نقطۂ اعتبار نال جی تجارت کرنا ہے کسی جگہ تو تین نفع ہو جاتا ہے، کسی جگہ تے نقصان ہو جاتا ہے. جی تو میرے نال تجارت کریں تو میں محمد کا پتر تینوں یہ آخ رہا کہ ان دے وچ کاٹے کا تو سوچ بھی نہ، ان دے وچ تینوں نفع ہی نفع. جی مولا بسم اللہ. بادشاہ فرمایا اگلی گل، تم ایک کام کرے گا، میں اس ایک کام کے بدلے ترے کام کروں گا. ہاں کی طبیعت ہے؟ تجارت واسطے تیار ہے؟ پہلا جملہ پیر حبیب شاہ جی نوکر تلاوت کرن لگا ہے، بھائی غلام عباسی مذہب جعفری صاحب. اے تاجر اٹھیا تے امام دے قدمہ تے ہاتھ رکھا تے مولا آ میرے قرآن تے ہاتھ میں، لین پہ ہی ہوئے بندہ سوچی پہ جائے کہ شاید میں پہلو سر رکھنی ہے ان کا عقیدہ کی. میں نوکری کرنی ہے مولا دی، تے تسی نہیں پہ کرتے ہو مولا دی. تہاڈی قبر چ ذاکر کسے نہیں آنا، تے ساڈی قبر چ بانی کسے نہیں آنا.
مولا عہد ہو گیا وعدہ ہو گیا مولا وہ کم کی جڑا کرنا ہے سرکار فرمائے میں رضا نال وعدہ کر کے آج تو بعد اپنے قریبی غریب رشتہ داراں نال صلہ رحمی کرے جن کو مکان نہیں مکان بنوا کے دینا جن کو کپڑا نہیں ان کپڑا لے کے دینا جن دے کوئی مصیبت آ جائے ان دی تو امداد کرے گا جنہ کچھ تو کر سکنا ہے تو کرے گا یہ میرے نال وعدہ کر اس کے مولا وعدہ ہو گیا علی کے پتر نال عہد ہو گیا مولا میں تھوڑی جتیاں کا نوکر تھوڑے نال وعدہ پہ کرنا کہ میں اپنے غریب رشتہ داراں نال صلہ رحمی کراں تعاون کراں اور بسم اللہ پڑھ سکتا مولا وہ تر کام کہڑے جہے تسا فرمایا توجہ بھائی جان میرے بادشاہ مسکرا کے فرمایا رضا دا پہلا وعدہ اگر اپنے غریب قریبی رشتہ داراں نال تعاون اچھا کرے گا میں رضا پہ آتا تیری زندگی لمبی ہوئے گی دوسرا وعدہ مولا فرمایا اگر اپنے قریبی غریب رشتہ داراں نال تعاون اچھا کرے گا میں رضا آکھ رہا رزق تین اتھوں لبے گا جتھے تیری سوچ ختم ہو جائے گا گفتگو تمام نتیجہ رزلٹ علی لاجپال علی پتر نے مسکرا کے فرمایا رضا دا تریجہ وعدہ اگر اپنے غریب رشتہ داراں نال تعاون اچھا کرے گا صلہ رحمی کرے گا میں رضا دی گل سننا ہے معاشر والے دن دنیا میرے انتظار وچ کھلوے گی میں رضا تیرے انتظار وچ کھڑا ہوں آباد علی ولی اللہ پڑھن والے سلامت رہن ایک نظم سنان تے دلے اسی سلوات پڑھو تے میں سناواں اس سویر تے انجی میں سنتے ہو تے انجی سلوات میں پڑھتے ہو سلوات پوچھے
نواز جس پر ہے ناز کرتے ملک حسین کے خالق جس پر ناز کرتے جس پر ہے ناز کرتے سینے بطول میں ہے رب وفا کا چین دعا مانگنے لگا مولا قبول جب بات مجھ کو آئے میری التجا یہی ہے میری التجا یہی ہے ایک بار میں بھی دیکھوں مولا رضا نماز دے ہتھے چ کاسا نماز کی نہ سجدہ اللہ دے دربار چ نماز ایک التجا کی سجباز انبیاء کی مجھ کو مجھ کو وجود دینا
رنگت ہو جان جیسی خاک شفا کا چہرہ حاضری ہو گئی حاضری ہو گئی آج دن کا صدقہ ہے ہاتھ محتاج نہ ہو رہے نبی خدا کون ہے اور کیا ہے یہ سن لو محمد
پانچ بندے پیغام نال لے جاؤ تے تہاڈی جتی نو سلام اینا علماں دی قسم ہے کوئی میرے اندر نیت نہیں کہ پنڈال کھلوے تے دھمال ہوے تے رولا پوے نہیں میرا دل اے جدوں گھر جا کے بستر تے سوو نا تے تہاڈے ذہن وچ کو پاکا دی گل رہے اٹھویں تاجدار توحید علی دے علی پتر محمد دے محمد پتر کبریائی لے جناب فرمایا عبادت کا زیور کینا کیا اے مظہر خدا کے نبی کے یہ دیور مظہر خدا کے نبی کے یہ دیور ہماری عبادت کا زیور دین کے پھول میں پھلنے کا سبب لکھا ہے کربلا لکھنے کا مطلب ہے کہ سب لکھا ہے جاری کہہ کے ذرا غور سے چہروں کو پڑھو ایسا لگتا ہے کہ چہروں پہ نصب لکھا ہے ولایت تمہاری جو شامل نہیں تو خدا وہ عبادت خطا جانتا جس بھی معصوم کا ممبر ہوا نا ممبر تے علم ضرور ہوا
مولا بدھا بادشاہ نے نیویل کر کے علم پاک ہاتھ وچ پکڑ کے ایک گل کیتی ہے فلکی جب پر ستارے لباس بشر میں خودی کو چھپانا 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 حجاب خدا کی دعا جانتا ہے دریا کنارا شکریہ مہربانی جس اٹھان کی قطار لئی وہ آتا ہوں کتنے چلے مینا ذرا دریا پار کم ہے میں کر کے آیا بندہ خدا کچھ خوف کر اے دریا کنارے کنارے ہوئے ایک لہر کی لپیٹ چار لوگ تیری موت واقع ہو جانی جانا بلا تشبی لینا صرف اتوں جناب اینج کر کے بابا جی بڑے مشکل ہے تیرے نال نال مسکرا کے آتا ہے یہ نال جدا رہتے ہیں
اللہ بادشاہ کی دیئے تے کیڑی کی دیئے میری پہچان کی خاطر جو زمین پر آئے میری پہچان کی خاطر جو زمین پر آئے میرے مظہر میرے وارث ہے میرے گھر آئے میرے مظہر میرے وارث ہے میرے آج کل بڑیاں بڑیاں میٹنگ ہو رہی ہیں علی حق دی صدا ڈکن دیا کوشش ہو رہی ہیں علی ولی اللہ تے بڑے تبصرے ہو رہے ہیں اسی سادات دی جتیاں دے نوکر علی والیاں دے غلام ماتمیاں دی جتیاں دی خاک کروڑ والی میرے تو چنگی تے گل میں اج کرن لگا یہ ہوا تو گزر جا Yeah.
ساز دا ممنون ہاں اے غلام باسرا دا ممنون ہاں سیر پر نیسی ٹھیک ہے تے تواڈے عشق اس دا محبت اچ میری حاضری ہو گئی ہے تے وقت دے ابو طالب دا ظہور ہے سرکار عمران نو مبارک دین لگے ہیں عمران حویلی چت خوشی ہے عمران حویلی چت جشن ہے دفتر توحید جواد سے توحید دا ظہور ہے جنہ پچھے ترابیاں پڑھنا ہے جنہ نے فتوے تے عمل کرنا ہے محمد دے نام تے پتر قربان کرن والا محمد دے نام تے جان قربان کرن والا گھر قربان کرن والا جن مولوی اللہ دی زمین تے ہیں انہاں دے سر تے قرآن رکھ کے اے تے پوچھ کہ محمد نام رکھیا کہ جڑا اللہ نا رکھا ہے نا میرے نبی دا او اے احمد جڑا محمد نا اے اے رکھا ہے جناب ابو طالب ایڑیاں تیری دین وچ مرضیاں چلدیاں نے تے پڑھ نہ کلمہ لا الہ الا اللہ احمد رسول اللہ نام یوں سے نبی دا رکھیا بھی اللہ نہیں اللہ فرمایا ابو طالب تو میرے حبیب دی حفاظت دی اچ کیتی ہے میں اللہ وعدہ پہ کرنا میرے نیڑے مسلمان ہوئے گا جڑا تیرا رکھیا نا کلمے چ پڑھے گا میرے پتر قرآن حفظ کیتا ہے الحمدللہ میرے تے اللہ مہربانی کیتی ہے تے میں خوشی دی وجہ تو مٹھائی تقسیم کر رہا ہوں الحمدللہ میری سات نسلیں بخشی گئی نے وہ تیرے پتر ایک قرآن حفظ کیتا ہے تے اپنی سات بخش مانا ہے تے جن دے سارے پتر ہونی قرآن سرکار عمران فرمایا میں چاہوں تو دن کا اجالا چاہوں تو دل کا اجالا رہے گا میں چاہوں
شاہی یورپ بیل سیٹ Let's
تیاریاں میں کر لیا جنہ بندے چپ تے مان ہے قابو ہو کے بابا جی میں ادھا منٹ ہو بڑا لگا میرا درود بابا سے بلند ہو.